أنت يقول تبالتك يقاط هاي الدائرة يقاط موصو إلى هم كقول أرسلنا يوان شاف إذا هذا يسيطر بعرف يا ريمين أنا يقاط وما تقاط ما أنت نبنا دي بيها طبعا هذا كان نكون خيرنا ورنا كبير كنا قدو هذا أنا نكون خيرني أو إيش كنا خيرني خم بخوش يا أنا وأنا أقول لك أنا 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 لكن مانتا أنا أقول لك أنا ودنتي وباباي تلقوا بربري غير كي غير كما هي ما هي تنول شيء دنا ما هي وحويان ان واحد بدل اللي تحكي يا ماموي كاين kula tuu aan wanaagsan daawadayaal meel kasta naga daawanaysan halkana waxaanu kula sugan maamul darajo een waxaan wax ka waydiin doonaa qaar ka mid ah fanaaniinta Soomaaliland oo markaas lagu magacaabo xidigaha geeska waxa jira heesooyin maalmihii ugu dambeeyay heesay qaadeen oo kala duwan oo saameyn kala duwan yeeshay kuwaas oo ay kaga hadlayeen dhanka xukuumadda Soomaaliland hadda talada dalka haysa horta ugu horreen kulli heesahan waa la socoto maadaama social media aan caan ka tahay aadada TikTok maxaad maanta sidee bay kula muuqatay heesaha laftood horta aad iyo aad لكن إذا كان لفتين معناه إنه ولي ما فهمين ده كارت محاو قد قدام واسو علي واسو علي الله سكوت تذكرنا قد قدام أنا ما شرفت أبوك هذا السحافة دتين ما يدكوا عدي بيا وارنا قبائل وين ما يدكوا عدي بيا تذكرنا قدام ما سواش على سكوت ما يسواش ما هو البيع ما بدك وين تيسان ما مدريت شو سواش من كتشوا وان كتشوا بيا وان كتشوا دواني هاديات dad kan hobalo dhaarta heesa tumaya wan wax la yaabay in ka warbaahinta wax walba og in aadna inays ka soo ridaan oo waxyaabaha aniga maskaxdaada mashquul gurde maxaa noo waydiinaysa anaga noo qodisa hadal shubnay anaga u jawaabayna hadaba kala jawaabayna oo matala in maxay toy waxaan matala anagu hobalada waxaan matala dhamaan dadka qaranka iyo qaranka iyaga ma yaana kala qaad qaaday war warbaahin ma tayay keenan warbaahintu ay doonaysaa ka inay qoddo iyaguna ay doonaysaa markii wax soo saaran ama wax loo dhiibo in suuq iyo jam laga siiyo taas suurtagal ma jiro madaxweynaha anagu la hadlayaa waxaan la yimid madaxweyne wax horta ayaan daraba noqotay xukuumadaad ma waxay aan ku tahay inay mar walba qofka suuq iyo jam ka siiso taas waxaan ku tahay ma taasan ka dhigaysaa waaye toddoba sanadood baan ku ololeynay oo ku taagnaa maamada darajo waa maamadii kuugu timi saldhiga dhawrtiisa iyo kii horeeyay soo taagtay okay irsaxaafaduna markay wax wareysan soo dadka waa qodaa waxa uu qaadan qodaa qodeen ma dadka ay u qaadaan maanta dhaban dhiibay hadaba adiga aan ku xeernay war naga bay kanaga du hada aan ku xeernay oo ma jiraan xeernay kun baa ku sheegay anigu maam darajo haday ku soo noqoto xidigaha geeska maxaa loo baxsanaya shalay markay isaga u heesayeen baa mu baxsanayne maxaa maanta loo baxsanaya kunta ma isku sheegteen dadka maxaa ka qoda wax ogti ma qodaanay wariya wax xidigaha geeska loo baxsanaya waa qalad okay shalay hada lagu heesay hadii maanta cabdiraxmaan ra loo heesay ma ilaahay baa la caasi waayo ma rasuulka subhanahu wa ta'ala salaam meel qiracay mudane madaxweyne dalku sidan ku socon maayo dadkana dayrkii ma ka may gubin dadku hadii la yiraahdo har juuq dhe jam suura geli maysadee imi kan ku sheegay suura geli mayso een heesaha qaadeen waxa jirteen xukuumadda si weyn u dhibsatay een oo wax laga hadlayay sool wax laga hadlay xaaladii kuy hore ay ku soo qaateen madaxweynahan wax badan buu qabtay maxaad lafteed ku diidan waa waaqic jira anigu waxaan dhan qadaynaya oo madaxweynaha iyo dalkii diintaba wax daynaya inay waaqic jiratay oo wax dhabi dhaceen oo waxaan been ahayn dhigin way iyadan ki qaranku me ana leh imi kay qaad xafow yii gelin hay qaado رجع لجور يا يدمر كلا جور من ذاك ما ونعكسني ما هم درجة دل كده ودي متى هدي على كلا يسكو هرو وياك على دم بين لجوا يا عدي لدوري بالغات أنا كنا يغات دلكم ما أنت وحب مرة يا برتي وقو خطر تبنيد حريص بيكو ترى دلكم
هدانا موسى وسادل كده المدن مدحويني أنا دلك دب كدلين أنا رشاد دب نغن أنا رشاد دب كلا خب خبنا يلا تشوتين دلك فاروق بحياة إم كان كقولي أنا قبائل حتى كل شيء جيه إم كان كل شيء جيه دلك هدانا جت تشوتين فوداد دلك كل شيء فوداد كم هذا الله قاعد يو ما خطر فوداد هو هذا موسى هو هذا مدحوينا يا كوادا خم بشجع يا نوكو موسى مدن مدحويني تلك هذا فضوينا يا قف كستاود مانتا هذلا هذا تروان قادة يا تواد كوارن هذلا واد وارن هذا قلت هذا قلت هذا وارن هذا وارن موسى لو حنقرو كوارن رب عندي شجع نوكو سمعت كلام أنا وح أنا هوايا ذا كلام مدحوينا تاجر تكتي لكن مانتا تاجر ما هي ما تاجر حد كدي ده هرو وادو تاجر أنا كو ما أنت دلك الوردين تاي هو باباي دلك هو بربري أذى ذكي كذا ما هيو لأن محيط النورش يدنا ما هيو وحويان إن واحد بدل تيجي يوم مع ماي إن كنت هذاك تان أو دلك دي دين تبى لي أقول له تنا هيو اسمه دل بقى له بهيو مدة اسمه دل هيو مدة هيا ده يمكن كلين اسمه دل هلا هلا زلقو هري وحلقو هري يا دارو شحر حرارة موسى وين موسى وحبا دلك حبا يكلم مال مال من مال تجد وحبا كل ما مال يا صاحب كلا قط من ها يا صاحب كلا قط من أي لك أي كلا كلا هاي استه حوان يا صاحب موسى يقط من يقول يا ريا ما ند ما ندرس يا رو يا ما يدار يقول مرجع سني إف كنا تيرا يا يتبال الله دسي أي لك أي كلا كلا أنا أقول مرجع سني كاسة أنا كم حيا أي لك أي كلا كلا مثلا خلنا نخش يا هدي أي لك أي كلا كلا ما أنت هذا وهايو سينما ما أنت اللي بحنا يقط أنت يقول تبال تجا يقاط هاي دينا يقاط موسى إلى هم كقول أرسلنا يوان شاف إذا دي سيتين بره الرجيم أنا كقاط وما تقاط ما أنت الله قبل أبانا هل الله رأي هل كي أرسكو كرتو أيان خور الله ينير ما كوش شيء وادن كنا بتجري ما تعال الله أو وادن كنا بتجري شيء ودي دي بيكو تبتها هوب الله دي هسي هسي حتى وام مقدور هس حتى يسقى الله هس حتى وانو عياري حتى إلى هاي وحي يقول كده بدأ نهاي شالي مركو كسر دقيقة مداركة أي تابي أو كقط بديني هو يدري لو كان كان يسي أي كعيسي لو كان كان يسي أي كعيسي بارا ها إلا قول هاد شيء عن باتي أهل يا ركبة حقنا ما شيء عن بات هاي ميادنا دي بني سها شيء عن بارا سمعت كرنا تولي يا البموسى هذا كعكتي إذا البموسى هذا كعقوي ما أنت دل كعقير ما أنت مالي بتقول أي تكتو أنا كده ما بين رب هذا سبحانه وتعالى قارئ ثا ما بعني ده أنا قلت له قبل الله تقو ده ما بعني ما ندوني يو حسنا ما قبوا ما لقى عيارة نحن كي كمان تحسنني ما لقى عيارة ما تشوقو فرنا يخرب بيننا بين ما أنت عيارة كي كنك مي حاسو على زور وربعين باتيني سؤال حاسو يدي ويدين تذكر الله ورث ما تغنان حايدو كسو يدي ويدين بس كل حبايد الله هنا والنهي دي قريرة يا وما تدعوش حاجة وأنا بغنى تدعى حانا كنا قصو حرسان مصوح الله يدل كسن وحوين هلا قبل تدور كدورش ما أنت وبعين هاي وحبا يا رموسة صانغه صافري ص من عطايدي صاقل صاص عدة صاص مركز من عطايدي فري صتو تدورش هذا قبل ميت حر أو حلال ما أنت داعسين والله إن اللي سكوت داعين تذكر واحد شيء جاي موت كقول شنو إيه واسع يا مدح مري ما قرن صاية وحياة ما خلطني كبح ما أنت تدور كدورش وروح بدون بقولي ما أنت تدور كدورش طبعاً فرنت هذا دري سيد شعبك سومالي لان يولي بدور الشدة نقص عدن أولي هنا وسورد ويا هاي محاضر الله أن واحد مدا واحد بدنا ندك خلدين هذا محاضر حوار ويدي هذا محاضر حوار ويدي ما ودنا على جوجل ما مدرج في سواش كتوب هذا أنا قاعد في زاد طبعاً أردلك دور شاكله من حرة حلال نهكله تذكر ويسبدل دان ummada yabeen lo sheegin ummada nabi maxamed yabeen lo sheegin dalku doorasho galiya mid xoro oo xalaal abu galiya soomaaliland kor xulay suuqada baan leeyahay nabad galiya doorashada hal ugu galo iska daaya tiktok iyo xanjira fajaaska ayabta fadaaxada adiyada war waxa naga joojiyay waxan wax dantii raqay ma soomaaliland waxan nahay dal adag dad adag dal dalkan rag baa u soo dhintay oo dhiga u shubay dhulka hoos maray
أدوان وحمة يقانا كما أنت مسيتو لكن قطب ككلي أتان كده واتشيني وحي سومال لاينا دورو صحري وحلالها الوطر يرو ننكا مدنة موسبي العبدي فرتي اللي قبدي الله لكن مدنة مدحوين وكارنا ما تايس كما دان وحمة قول الله سبلا شروطة يسكديب خير الله كسيو سكبت دامورا كان يو قبقب سكب حنا قده سكديب نبي صلى الله عليه